محمد درار، محمد درار قبل، يعني، أمريكا شبكتك تقريني، هل أنت فهمت، يعني، إجابة كامل؟ عندك السؤال الثاني، السؤال الثاني ما جاوب عليه، قاعد يقول لكم ريتال. محمد درار، السؤال الثاني لم يتم الإجابة عليه. أم ريتال ممكن تطلع وتوضح له السؤال الثاني ولا؟ طيب، أوكي، أنا قاعد أحاول أجاوب. أوكي، أوكي، ብዓረብ ስለ ዝደልዮ። ያ፣ ያ፣ ስለ ብዓረብ እዩ። هو داير، يعني، لأنه هو طبعا ትግርኛ ሸበካቶም ሪታል ولا ሓንቲ كمان የብሉን፣ يعني። ኣይተረዳን መስለኒ። ሶሪ። ያ፣ ያ፣ ኣይተረዳን። ያ፣ ኦኬ። تفضل. أوكي، طيب، الأخ محمد درار، الآلية زي ما ذكرتها، أنا متخيلة إنه قاعدة أترجم، والله للأسف متخيلة قاعدة أترجم ترجمة فورية للكلام اللي قاعدة أقوله، فأنا بعتذر لك صراحة، ولكل الناس اللي ما بتفهم عربي، لأنه كمان الحضور هنا سؤال ما توقعت إنه حيحتاج يجاوبه الأخ يعقوب، لكن في حد سأل إنه يضيف له كده. عموما، الآليات زي ما قلت لك نحن، أوكي، تسلم. الآليات هي إنه نحن، بحيث إنه نحن نقدر نتواصل مع كل التنظيمات زي ما قلت لك، ضروري نحن أولا التنظيمات الموجودة زي ما قلت لك تنظيمات موجودة، لكن التنظيمات ومنظمات المجتمع المدني الموجودة ما بتمثل الجالية الإريترية كلها في ألمانيا. وده نحن يعني شيء مؤمنين به، وبالتالي حتى أنا على المستوى الشخصي ضروري جدا، لأنه دي منظمة حتكون منظمة خدمية تخدم الجالية الإريترية، بالتالي المفترض تصل كل خدماتها، تصل لكل الجالية الإريترية حتى في القرى الصغيرة. وانت بتعرف ألمانيا كبيرة جدا جدا. بالتالي أنا أناشد من هنا كل الإريتريين في جميع أنحاء ألمانيا، سواء كانوا في مدينة صغيرة ولا في مدينة كبيرة ولا في قرية، إنه يتواصلوا مع المنظمة دي. لو في مجال إنه يعملوا جاليات صغيرة ويطلعوا ويعملوا لجنة تنسق معانا نحن، والله نكون نحن شاكرين، بيكونوا خدموا نفسهم ويكونوا خدمونا، لأنه نحن كبورد 11 شخص ما بنقدر نصل وندعم ونساعد الجاليات الموجودة في جميع أنحاء ألمانيا. ده فوق طاقتنا نحن. بالتالي نحن قاعدين نعمل الآن إيش؟ بنحاول بقدر الإمكان نتواصل مع الجاليات اللي نحن بنعرفها، سواء كان من خلال المعرفة الشخصية أو معرفتنا بها في العمل العام، إنه أول حاجة أي عمل بيقوموا به نحن قاعدين نحاول نحضره، نرسل ديليجيت من عندنا، حسب الناس الموجودة عندنا. يعني الأسبوع الماضي، الأخ الأستاذ حامد سلمان كان هو في كولن، منطقة كولن، حصل اجتماع لمجموعة من الإريتريين المدافعين عن العدالة، حضرناه، ويعني أخذ فرصة للتعريف بالمنظمة، ودعا الناس للمشاركة. وهكذا كل مرة عندنا ديليجيت في أي حتة، نحن يعني نشتم بس خبر إنه في مجموعة يعني عندها عمل ومجتمع. دي الآلية بتاعتنا، الحضور، أوكي، التواصل عبر كافة وسائل التواصل، سواء كان بالتليفون، سواء كان عبر الفيسبوك. نحن قاعدين نحاول بقدر الإمكان نخلق جسور تواصل بيننا وبين أبناء الشعب الإريتري أو الجالية الإريترية في ألمانيا. فمن هنا كمان الآن نحن واحدة من الأسباب اللي خلتنا نحن نجي البالتوك ونطرح الفكرة هو خلق جسر تواصل بيننا وبين الجالية هنا في إريتريا، وصراحة في ألمانيا، سوري. وإحنا صراحة نعشم ونتمنى إنه الجالية الإريترية في جميع أنحاء العالم تحذو حذونا نحن، تمشي تعمل هدك لحكوماتها بحيث إنها تعمل لها كيان موازي للسفارة الإريترية، بحيث إنه الكيان ده بالإضافة لفضح الانتهاكات في داخل إريتريا، يخدم الجالية الإريترية ويعمل على تمكينها واندماجها في البلد اللي هي موجودة فيه. لأنك أنت إذا ما مكنت الجالية وبالذات فئة الشباب واللاجئين الجدد، الناس ديل إذا ما قدمت لهم خدمات وما وقفت معاهم، يعني ما حتقدر إنك أنت تخلق يعني شباب فعال يقدر يخدم وطنه وبلده حتى على المستوى البعيد. أتمنى أكون أجاوبت على سؤالك الدين واحد واحد عشان ما أطول على الناس، لأن الناس كلها هنا معظمها ما بتفهم التقرينية. الدين واحد واحد. السؤال الأول، زي ما ذكرت لك إنه الجالية، يعني المنظمة هي، ما هي ده السؤال الثاني، الآليات، آليات التواصل أو آليات التعاطي مع المنظمات، اللي هو زي ما قلت لك التواصل عبر الممثلين بتوعنا معاها وحضور المؤتمرات، لكن لسه نحن عندنا في الخطة بتاعتنا الورش دي لسه نحن ما، لأنه تسجيل المنظمة لسه ما تم، حتكون عندنا آليات لقدام حسب ما يتوفر لنا من إمكانيات إنه نعمل ورش وسيمينارات وندوات، من خلالها ننشر التوعية وحتى نشوف إمكانية الاستماع لمشاكل الناس ومحاولة حلها وكده. ده زي ما قلت لك جزء منه كمان إنه نخلق sub committees أو يعني نخلق بقدر الإمكان في اللجان في المناطق المختلفة في ألمانيا. أوكي. جاوبتك كده عشان أنزل. هو كمان إن شاء الله حيجي مرة ثانية كمان. شايف رافع يده لأنه عنده سؤال باقي. كان نساه، حيجي يسأل ثاني. بعد معبلة حيكون عنده سؤال بس بسيط، لكن ማይበላ ሕለፍ። ሰላም ሰላም፣ ከመይ ኣምሲኹም? ከመይ ውዒልኩም? ይስማዕ ኣለኹ ዶ? ክቡራት ኣጋይሽ፣ እንቋዕ ደሓን መጻኹም። ኣጋጣሚ የሰምዕ ጸኒሐ፣ ምናልባት እዛ ዝሓታ ሕቶ ተመሊሳ ተኾይና ይቕሬታ። ኣብ መንጎ ዝሓፍትና ቁሩብ ብዓረብኛ፣ እቲ ዓረብኛ ናተይ ቁሩብ ድሩት ስለ ዝኾነ ገለ ገሊጻታ ከይትኸውን። ግን ኢድሪስ ባጎን እውን ቀዲምኒ ነይሩ። እታ ሕቶይ እንታይ እያ? ከም ዝበልኩሞ እዚ ናይ ይኣክል ማዕበል ብጣዕሚ ጽቡቕ ጀሚሩ፣ ነቲ ስርዓት እውን ነቕነቕ የብሎ ከም ዘሎ ኣብ ቦትኡ ኮይኑ፣ ገለ ሰንኮፋት ግን፣ ብሕልፊ ኣነ ኣብ ኣሜሪካ ስለ ዝቕመጥ ብናይ ኣሜሪካ እየ ክዛረብ፣ የርኢ ከም ዘሎ ኩልና ንሪኦ ዘለና ጉዳይ እዩ። ነገራት ተስተኻኺሉ ተዓርዩ፣ ሆፕፉሊ ብጽቡቕ ክቕጽል ተስፋ ንገብር። ምኽንያቱ ንድግፎ ዝነበርና ዝጀመርናዮ ቃልሲ ስለ ዝኾነ። ሕጂ እዚ ናትኩም እንታይ ዝበሃል፣ ኣይ ቲንክ ኣብ በርሊን ክትብል ሰሚዐካ መስለኒ፣ ኣብ ጀርመን ማለት እዩ፣ ፕሮባብሊ ናይ ኤውሮጳ ማለት እዩ። እሞ ሕጂ ካብዚ ትምህርቲ ናይ ክስታይ ኣብቲ ስትሬት ፎርወርድ ክኸይድ ኢለ ኣነ ዓንተወይ ቁሩብ ብዓረብኛ ናይ ኣውራጃ ትገልጽ ነይራ እዛ ሓፍትና፣ ግን ፍርቁ ፍርቁ ኣይተረድኣንን። እዚ ደሰክፍ ጉዳያት ኣብዚ ኣሜሪካ ዝተራእየ፣ ሓቂ ድዩ ብዘይ ሓቂ ድዩ ገና ድሒርና ክንበጽሖ ኢና። ግን ኣብ ኩሉ ሜድያታት ዝግለጽ ዘሎ ብዛዕባ ናይ ኣውራጃ ኹን ናይ ሃይማኖት እውን ግልጺ ንምዃን ብዙሕ ክስታያት ይረአ ኣሎ። ስለዚ ፓርት ኦፍ ኢት ንስኹም ክትጅምርዎ ሲ ካብዚ ዘሎ ጌጋ ንኸይድገም ኣብ መብቲ ኤውሮጳ ትገብርዎ ምስታፍ ሲ ተሳተፍነት ናትኩም ወይ ከዓ ቅሩብነት ናትኩም ነዚ ጌጋታት ንኸይድገም ማዕረ ክንደይ ተቐሪብኩም ኣለኹም? እቲ ተሳትፎኹም ከ ከመይ፣ 100 ካብ 100 ድዩ? እቲ ጉዳይ ጀሚሩ ድዩ? ቁሩብ ኣብርህ ተተብለልና ያዕቆብ ብጣዕሚ ጽቡቕ ነይሩ። የቐንየለይ። ታንክ ዩ። የቐንየለይ ማይበላ። ያዕቆብ ጃው፣ معلش፣ ያዕቆብ بس دقيقة፣ ኣነ ዳርጋ 10 ደቂቕ የድልየኒ ክሰግድ። ሶ ብዓረብ ንድሕሪት እንተገዲፍኩሞ ኣነ ክሳብ ክሰግድ፣ ማይክ ንዓኻ ያዕቆብ ሓወይ። معلش بس ሕጂ ክከታተል ን10 ደቂቕ ይኽእል። شكرا، شكرا سلوى، شكرا سلوى، ሪስፔክት። ይስማዕ ኣለኹ ምሽ? ኦኬ፣ ግሩም። ማይበላ፣ ኣብ ተመክሮ ናይ ህዝቢ ኤርትራ፣ ምናልባት ብታሪኽ ናይ ሰውራ ኤርትራ ክጅምር፣ 61 ጀሚሩ ቅድሚኡ ዝነበረ እቲ ቃልሲ ምቕሩብ ንጎኒ ከጽንሖ፣ ካብ 61 ጀሚሩ ክሳብ 91 ናይ ብረታዊ ቃልሲ ተጋድሎ ነይርና፣ መስርሕ ነይርና። ነዚኣ ብጣዕሚ ኢና ንሕበነላ፣ ንኾርዓላ። ካብ 91 ክሳብ ሕጂ ከኣ ኦልሞስት 28 ዓመት ሓሊፉ ኣሎ። ነዚኣ እውን እቲ ዝካየድ ዘሎ ዘይተኣደነ ቃልሲ ብጣዕሚ ዘኾርዕን ዘሕብነናን እዩ። እንተኾነ ግን ንምንታይ 30 ዓመት ብረታዊ ተጋድሎ ወዲእልና ወይ ድማ ንኢሳያስ፣ ስርዓት ኢሳያስ ካብ ስሩ ቦንቂርና ክነልግሶ ንምንታይ 28 ዓመት ወሲድና ገምታ ዝብል ሕቶ እውን ኩልና ክንምልሶ ይግብኣና። ሕጂ እዚ ስርዓት እዚ ንምንታይ ክሳብ ሕጂ ደው ኢሉ ዘሎ? ደገፍቲ ስለ ዘለዎ እዩ። ምክንያቱ እቲ ህዝቢ ኤርትራ ብዘይቀልዓለም ይድግፎ ስለ ዘሎ እዩ ክሳብ ሕጂ ኣብዚ ስልጣን ኮፍ ኢሉ ለለይ ዝብል ዘሎ። ስለዚ ነዚ ደጋፍ ናይ ስርዓት እዚ ደገፍቱ እንድሕር ክነሕድጎ ኮይና በሊሕ ዝኾነ ስልትታት የድልየና። ከምቲ እውን ትንኪፍያ ነይረ። እንድሕር ብይኣክል ኢና ጀሚርና እዚ ናይ ግድን ኣይኮናን ሓደ ጨፍሊቕና ጨፋሊቕና ሓደ ማሕበር ወይ ድማ ሓደ ውድብ ክንፈጥር ካብዚ ኩሉ ዝተፈላለየ ዳይቨርሲቲ። እታ ፅቡቕቲ ናታ ግን ንዓና ክፀብረና ዝኽእል ወይ ድማ ንዓና ከሕብረና ዝኽእል ረቋሒታት ኣለና። እተን ረቋሒታት እየን ዘገድሳና። እቲ ፍልልያትና ዘይኮነ እቲ ከተኣሳስረና ዝኽእል ረቋሒታት እየን ኣገደስቲ። እዚአን ከዓ ብዙሓት እየን። ስለዚ ኣብዚአን ነተኩር እየ ክብል መባእታ። ካልኣይቲ ተመክሮ ናይ ኣሜሪካ ዝተንከፍካዮ ኣብ ኩሉ ኣብ ዝኸድካዮ ኩርናዓት ናይ ዓለም ተመሳሳሊ ብጭቕታታት እውን ይረአዩ። ሕጂ ኣብነታት ምናልባት ኣብ ዕሙቕ ዝበለ ኣብነታት ክቕርብ ኣይፈቱን፣ ግን ንበል እቲ ናይ 2011 ሓፃር 11 ናይ ባይቶ ምትእኻብ ምስ ጀመረ ኣይፀንሐን እውን ድሕሪ ሓደ ዓመት እውን ናይ መንእሰያት ምትእኻብ ተባሂሉ ከዓ ተጀሚሩ። ድሕሪኡ ከምዚ ዓይነት ኢኒሻቲቭ ኩሉ ግዜ ድርብ ሰለስተ ግዜ ኣርባዕተ ግዜ እናተደራረበ እዩ ዝኸይድ። ሕጂ ንምንታይ እዩ ከምዚ ዓይነት ተኣሽሙ ኣብ ሓደ እዋን ተመሳሳሊ ኢኒሻቲቭ ዝመፅእ ዘሎ? ንዕኡ ክትርድኦን ቁሩብ ኣሸጋሪ እዩ። ምናልባት እቶም ኣናላይዝ ዝገብሩ ሰባት ንሳቶም ዝያዳ ዓሚቕ መፅናዕታት ክገብሩ ዝኽእሉ። ኣብ ኣሜሪካ ተጋጥም ዘላ ክሳብ ኣውራጃ ክሳብ ወረዳ ወሪድካ ሕሱር ዝኾነ ተኣሽሙ ናይ ቃልሲ መድረክ ክትርኢ ከለካ ቁሩብ ክሳብ ክንደይ ኣብ ታሕቲ ወሪድና ከም ዘለና ኤርትራውያን እዩ ዘርእየካ። ምክንያቱ ኣብ ናይ ዓወት መስርሕ እንተንህሉ ነርና ነዚ እውን እንትዕሩና ኣይመሸገረናን ነይሩ። ግን ዘለና ኩነታት ሪያሊስቲክ ኮይኑ ጌርና ክንግምግሞን ክንሪኦን ኣገዳሲ ኮይኑ ይስምዓኒ። እሱ ስለ ዝኾነ እቲ ዓቕምና ኤርትራውያን እሱ ስለ ዝኾነ ዘለና ኣኽእሎታት ኢና ኣብዚ ሕልኽልኽ እዚ ንኸይድ ዘለና ዝብል ርእይቶ እዩ ዘለኒ። ብጣዕሚ ተንኪፋዮ ነይረ። ንስርዓት ህግደፍ ደው ዘበልናዮ ንሕና ኤርትራውያን ኢና። ምክንያቱ እዚ ካብ ሓቂ ክንርሕቕ ዘይግባኣና እቲ ደጋፊ ናይ ህግደፍ እንተንክየሉ ነርና ወይ ድማ ክንዕግቦ እንተንኽእል ነርና ክሳብ ክንዚ ሓይሉን ገቢሉን ኣይምረኣናን። ንሕና ንባዕልና እውን ኣብ መንጎ ደገ ዘለና፣ ኣብ ደገ ዘለና ኤርትራውያን ኣብ መንጎ እቲ ኣብ ውሽጢ ዘሎ ኤርትራውያን እቲ ኮሙኒኬሽን ኣዝዩ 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 ድኹም እዩ። ኣነ ሕጂ እየ ዝሪኦ ዘለኹ ድሕሪ እዚ ዶብ ምልጋሱ ናይ ዶብ ማዕቀባት 2018 ምልጋሱ እቲ ዝምድናታት ኣብ መንጎ ኢትዮጵያን ኤርትራን ክድልድል ምስ ጀመረ በዚ ሰልኩታት እዚ ክኣቱ ዝፀንሐ ኤርትራ ክሳብ ክንደይ ናዕቢ ከም ዝፈጠረሉ ንርኢ ኣለና። ስለዚ ዋላ እቲ ኮሙኒኬሽን ኣብ መንጎ ደገን ኣብ ውሽጢ ዘሎን ኤርትራዊ ብኸመይ ብኣወንታ ከም ዝፀልዎን ይርድኣና እዩ። ስለዚ እዚ ከምዚ ኣብ ኣሜሪካ ተራእዩ ዝበሃል ዘሎ ኣብ ኤውሮጳ እውን ይረአ ኣሎ፣ ክረአ እውን ናይ ግድን። ምክንያቱ እቲ ድኽመታትና ንሱ ስለ ዝኾነ፣ ነዚ ግን ብግቡእ ገምጊምካ ክትርእዮ እንደገና ፍታሕ ክተምፅኣሉ እውን ኣገዳሲ ኮይኑ ይስምዓኒ። ኣነ ብቐሊሉ ኣብዛ ጀርመን እዚኣ ድሕሪ እዚ እያ ናይ ፅላል ኣብ ጀርመን ዝቆመት እውን ተመሳሳሊ ተበግሶታት እውን ይኸይድ ኣሎ። ጎኒ ጎኒ ናይ እዚ ናበይ ገፁ ይኸይድ ምናልባት ክሰልጠና ድዩ ኩልና ብሓንሳብ ኮይና ብሓባር ኮይና ሓደ ፅላል ንፈጥረሉ መንገዲ ንረክብ ተስፋ ይገብር። ግን እቲ ምሽብሻባት ትሪኦ ዘለኹ ወይ ድማ እቲ ኣክቲቪቲ ፃዕርታት ትሪኦ ዘለኹ ብይኣክል ዝተበገሰ በብዓድታቱ ኣብዚ እውን ፅቡቕ ምዕባለታት በቲ ሓደ ወገን፣ በቲ ሓደ ወገን ከዓ እንድሕር ክነማእክሎ ወይ ድማ ክነወግኖ እንድሕር ዘይክኢልና እቲ ጥርናፈታት ኣብኡ እውን ተመሳሳሊ ፀገም ክጓንፈና ይኽእል እዩ ዝብል ጥርጣረታት እውን ኣለኒ። ክሳብ ሕጂ ግን ኣብኡታት ኣይበፃሕናን። ዝርርባት ኣሎ ምስ ኩለን ናይ ከተማ ሓይልታት፣ ከመይ ከም ዘምዕብል ግን ናይ ኩልና ፃዕርታት የድሊ እየ ዝብል። ከምዚ ይመስል። የቐንየለይ። محمد ران، تصبر شوية عشان ممكن بعدين تجاوب عليكم ريتال ولا إبراهيم إذا كان حيجي يكلمك باللغة العربية. أوكي، تمام، أنت اصبر. أنا أدي الفرصة لحد في الليستة هنا، مين هو ما عارف. መን ኣብ ሪጋ ዘለኻ? ኣነ ኣብ ሪጋ ዘለኹ ቀጥታ ሕለፍ። ኣብ ሪጋ ዘለዋ ቀጥታ ይሕለፍ እሞ። طيب، لا، لا، ድራር ኣይኮነን። መሓመድ ድራር ክጸንሕ እዩ። ኣብ ሪጋ ቅድሚ መሓመድ ድራር ሓደ ኣሎ። خلاص، أنا كحتت كمان، أنا كحتت يا، أوكي. أوكي، أوكي، تفضل، تفضل معك. ሃሎ፣ ሃሎ፣ تفضل. ስማዕ ኣለኹ። يا مرحبا، ሃሎ። تفضلي، يا تسمع لها، تسمع لها. ኦኬ። ሰላም፣ ሰላም ያዕቆባ ወሳልዋ። ያ፣ ብዙሕ፣ መሓመድ ድራር ኣብ ፌስቡክ እየ ዝፈልጠካ። ኦኬ፣ ሎሚ ምሸት ኣትየ ዘለኹ ብዝያዳ ሳልዋን ያዕቆብን ስለ ዝኣተኹም እየ። ያዕቆብ፣ ሽዋየ ክትፈልጠኒ ምእንትን መረብ፣ ናይ ብሓቂ ጽቡቕ ክሳእ እዩ መደብ እዩ። ኣጋጣሚ ግን ኣምስየ ስለ ዝኣተኹ እቲ ዝሃብኩሞ መግለጺ ሓሊፉኒ እዩ። ብዝኾነ ካብዚ ሕቶታት ክመጽእ ዝጸንሐ ተበጊሰ ማለት እዩ። ብዛዕባ እዛ ጽላል ቆይማ ደላ ናይ ጀርመን እንድዩ። ሕጂ በዚ ዘሎ ህሉ ኩነታት ብዙሕ ነገራት እዩ ዝካየድ ዘሎ። ኩሉ ህዝቢ ኤርትራ ተሰሚዕዎ ይለዓል እዩ ዘሎ። ግን ኣነስ፣ ሕጂ ብዛ ዝሓለፈት ሕቶ እየ መሊሰ ያዕቆብ ብዝያዳ ከተስምረላ ምእንትን ኢለካ። ዝገርመኒ ነገር ኩሉ ግዜ ሲ ዓቢ ነገር ንሰርሕ እሞ ባዕልና ከኣ ንፍርሶ። ብንእሽተይ ነገር ከኣ ነፍርሳ። እዚ ከኣ ናይ ብሓቂ ዓብዪ ሕማም ኮይኑና ዘሎ፣ እቲ ነቲ ስርዓት ከኣ ደው ኣቢሉ ዓንዲ ሕቖኡ ሒዙሉ ዘሎ፣ እዚ ቀልጢፍካ ተተንካፊ ተኣፋፊ ዝኾነ ብሃይማኖትን ብኣውራጃን ቀልጢፍና ንትንከፍ። ዋላ እቲ ምሁር ትብሎ፣ ዋላ እቲ ዓቢ ትብሎ፣ ዋላ እቲ ተቓላሳይ ናይ መዓት ዘበናት ዝነበረ፣ እዚ ሲ ስለምንታይ ኢና ኣብ ኮምፕሌክስ ንኣቱ? ስለምንታይ ኢና ኤርትራውያን ነዚ ወጊድ ደይንብሎ? ስለምንታይ ኢና ከ ካብቲ ከባቢና ንነብሮ ዘለና መዓት ዳይቨርሲቲ፣ መዓት፣ ከም ጀርመን ንኣብነት ሲ፣ ኣብ ጀርመን ሲ ክንደይ ናሽናሊቲ፣ ግደፎም ጀርመናውያን፣ ክንደይ ናሽናሊቲ ኣብዛ ዓዲ እንዳነበረ፣ ኩሉ ከኣኒ ብሕጊ ይኸይድ፣ ኩሉ ከኣ ተኸባቢሩ ይነብር። ንሕና ኤርትራውያን ግን ኣብ ደገ ስለምንታይ ኢና ካብዚ ዘይንመሃር? ስለምንታይ ከ ኢና ቀልጢፍና ተተንከፍቲ ንኸውን? ንምንታይ ኢና ክንምክቶ ኣቐዲምና ደይንፍትን? ምኽንያቱ ናይ ዋሽንግተን ኣነ ሕጂ ዋላ እኳ ብዙሕ ዕምቀት እንተዘየበልኩሉ ሰኣን ግዜይ፣ ግን ጽቡቕ ተበግሶ እዩ። ጽቡቕ ተበግሶ እዩ። ጽቡቕ ዲሞንስትሬሽን ተኻይዱ፣ ንህግደፍ ከኣ ፈጥፈጥ ኣቢልዎም። ስለዚ እቲ ዝዓበየ ርኢና፣ እቲ ንኣሽቱ ንኣሽቱ ነገራት ግን እንዳኣለናዮ እዩ ክንከይድ ዘለና። ግን ከም ዓብዪ ጸገም ጌርና ንወስዶ እሞ፣ እዚሲ ስለምንታይ እዩ ከምዚ ንኸውን ዘለና? ያዕቆብ፣ እዚኣ ብጣዕሚ እያ ትገርመኒ። ኤርትራውያን ሲ እንድዒ፣ መዓስ እዩ ደኣ እሞ እቲ ሰልፍ ኮንፊደንስና ክዓቢ? እዚኣ ክትምልሰለይ እያ እታ ሕቶይ። ሳሎን ክትምልሳ ጸኒሓ፣ ዝሓለፈ ጽቡቕ ጌራ ክትምልሶ ጸኒሓ። መዓስ ኢና ኦፕን ማይንድድ ኮይና ብዝስምዓና ነገር ተዛሪብና፣ ንሰባት ከኣ ኣብ ክንዲ ቀልጢፍና፣ ኣሃ፣ እዚ ከምዚ እዩ ወይ ቀልጢፍና ሲ ተተንከፍቲ ንኸውን? ስለምንታይ ክንምክቶ ደይንፍትን? እዚኣ ሕቶ እዚኣ መልሰለይ፣ ያዕቆባ ወይ ካልኦት እውን ተማኡ ማለት ኣለኹም ብዙሓት እውን ኣብዚ ሕድሪ ጀጋኑ ብዙሕ ትከታተሉ። ስለዚ ስለምንታይ እዩ ኣብ ከምዚ ብዝያዳ ብንእሽተይ ነገር ንትንከፍ? እዚኣ እያ ሕቶይ። የቕለ ሸዋ ሓፍተይ፣ መርሓባ ከኣ ሰላም እንዲኺ መጺኺ። ብዙሕ ነገር እውን ሓለፈክን፣ ምናልባት ኣብ መስርሕ ናይዚ ምሸት ዝተረፈን ክትምልዮ ተስፋ ይገብር። ወድ ዓብዱልቃድር ሺፋ ኣብዚ ኣሎ መስለኒ፣ እንተዘይተጋግየ፣ ሓደ ካብቶም ሽማግሌ እንተልዩ ምናልባት፣ እወ፣ ገሳም ሪኦ ኣለኹ፣ ገሳምቱ። እንድሕር ዝተረፈ ነገር ኣሎ፣ ምናልባት ክምልእ፣ ኣድሚን እንተፍቀድካሉ ጽቡቕ እዩ። ዓብዱልቃድር ሺፋ ገሳም ኢሉ ዝኣትዩ ዘሎ እዚኣ፣ ገሳምቱ። እታ ምኽንያት ኣንተይ ትንክፍ ኣቢለ ሓሊፈያ ነይረ። 30 ዓመት ንምንታይ ብረታዊ ቃልሲ ወሲድልና? ንምንታይ 10 ዓመት ትሕቲኡ ኣይወሰደን? ሕጂ ኸኣ 28 ዓመት ንምንታይ ኢሳያስ ኣብ ስልጣን ደው ኢሉ ንዕኡ ክንምክቶ ንኽእል የለናን? እዚኣ ዓባይ ተኣሽሙ እያ። ዓባይ ሕቶ ኮይና ትስምዓኒ። ምኽንያቱ ነዚ ሕጂ ክንስዕሮ ዘይከኣልና ብዙሓት ብዙሓት ጸገማት ኣለውና። ኣነ ክገርመኩም ኣብዚ ቀረባ ግዜ ሓንቲ መጽናዕቲ ዝቐረበት ነይራ ካብ ሓደ ዓርከይ ጀርመናዊ። ብጣዕሚ ኣስደሚምኒ ክሰምዖ ክሪኦ ከለኹ ሲ ብጣዕሚ ኣብ ክንደይ ኣበየናይ ደረጃ በጺሕና ከም ዘለና ከም ህዝብን ከም ሃገርን ሽዑ እዩ ዝያዳ ተረዲእኒ። ምኽንያቱ እቲ ስታቲስቲክስ ወይ ድማ እቲ ኣናላይዝ ዘቕምጦ ነበረ፣ ክንደይ ሰብ ካብ ኤርትራ ከም ዝወፀ ኣብ ዝሓለፈ 10 ዓመት፣ 20 ዓመት፣ ብፍላይ ከዓ ኣይናይ ኣካል ናይቲ ሕብረተሰብ ናይቲ ወለዶን ኤርትራ ገዲፉ ወፅእ ከም ዘሎ ነዚታት ኣብ ግምት ዘእትዎ ነገር ነይሩ። ስለዚ እቲ ኤዱኬሽናል ናይ ትምህርቲ ተኣሽሙን ዋላ ወታደራዊ ምዕባለ ኣብ ኤርትራ ክሳብ ክንደይ እቲ ሰራዊት ሓይሊ ምክልኻል ተዳኺሙ ከም ዘሎ ማለት እዚ ግደፍ ዶ ውግእ ምስ ኢትዮጵያ ምስ ሱዳን ክገብር እዚ ዋላ ማንቲለ ክቐትል እውን ደኺሙሉ ዘሎ ደረጃ እዩ በፂሑሉ እቲ ሰራዊት። ናይ ወፃኢ ጉዳያት ስርሓት ናይ ኤርትራ ኩልና ንፈልጦ ኢና። ገንዘብ ምእካብ ምስራቕ ወይ ድማ ኢሌጋል ነገራት ምስ እናሰራሕካ ንረብሓ ናይ ህግደፍ ንክሰርሕ እንተዘይኮይኑ ነቲ ሃገር ከርብሕ ዝኽእል ነቲ ሃገር ዝያዳ ከላሊ ዝኽእል መስርሓት ዝግበር ብደረጃ ወፃኢ ጉዳይ ቤት ፅሕፈታት የለን። ኣብቲ ቁጠባ ኩልና ንፈልጦ ኢና። ሕጂ እታ ኤዱኬሽን ክመፃኩም ኣብ ኤዱኬሽን ወይ ድማ ኣብቲ ናይ ትምህርቲ ደረጃ በፂሕዎ ዘሎ ባይታ ናይቲ ምዕባለ ናይ ኤርትራዊ ነቲ ህንፃ ሃገር ወይ ድማ ልምዓት ናይቲ ሃገር እንድሕር ብግዝ ኢላ ተዓድሲ ንዑ ከማእክል ዝኽእል ንዑ ክሕይል ዝኽእል ሓይሊ ሰብ ኣብ ኤርትራ የብልናን። እቲ ናይ ትምህርቲ ዕቤት ኣብ ኤርትራ እቲ ቅድሚ ሕጂ ዝነበረና ንዑ ክነማልኦ 40 ዓመት የድልየና ኢሉ፣ 30 ክሳብ 40 ዓመት። እዚኣ ሕሰቦ ሕጂ ዳርጋ ክልተ ወለዶ ማለት እዩ። እዚ እቲ ኣጋጢሙና ዘሎ ካብ ስርዓት ህግደፍ። ሕጂ ንሕና እውን ግዳያት ናይ ስርዓት ኢና ኮይንና ማለት እዩ። ብቐሊል ዝግመት ማህረምቲ ይኮነን ገይርልና ከም ሕብረተሰብ ተሃሲና ኣለና። ነዚ ክንብድሆ እንታይ ክንገብር ኣለና? ካልእ ስልቲ እዩ። ሕጂ እተን ኣርባዕተ ገምገማት ኣለዋ ካብ ስርዓት ህግደፍ ብኣስመራ ዝምወላን ካብ ኣስመራ ዝዋፈራን። እታ ሓንቲ እታ ናይ ስለያ ብኣርባዕተ ብሓሙሽተ ክፋላት ናይቲ መሓውራት ናይቲ ስርዓት ዝኸይድ ናይ ስለያ ተኣሽምታት ኣሎ። ካልኣይቲ ናይ ዜና ኣላ፣ ንመዋእል ክተደንቁር ዘላ ትካል ናይ ኤርትራ ንደገ ገጻ ከዓ ዘስተባህለት። ሳልሳይ ናይ ባህልን ናይ ሙዚቃን ናይ ኪነትን ማለት ናይ ስነ ጥበብ መስርሕ እውን ኣሎ። ነዚ እውን ነቲ ህዝቢ ኣብ ኢንዶክትሪኔት ኣብ ምግባር ኣብ ምድንቋር እውን ከቢድ ተራ ተፃዊቱ ጥራይ ዘይኮነ ዋላ ካብ ህግደፍ ወፃኢ ምትእኻባት ብባህሊ ወይ ብሙዚቃ ዝግበር እውን ንዑ እውን ንምቕሃምን ወይ ንምድኻሙን ዝተገብረ ስልቲ ካብ ኣስመራ ውሑድ ኣይኮነን። ስለዚ ንሕና ኤርትራውያን ንክንእከብ እውን እቲ ዝግበረና ዘሎ ፀቕጥታት ካብ ኤርትራ እውን ንዕኡ ብግቡእ ተረዲእና ነዚ ክንገጥምዎም ንኽኣልና ብል። ሓንቲ ባህሊ ኣብ ጀርመን ድሕር ተገይራ እዚ ኣብዚ ሰዓት እዚ እንታይ ጓል ኣድሊ ተባሂሉ እዩ ዝበሃል እምበር ብመዝሙርን ብገለ እዋናዊ ደርፍታት ጌርካ እውን እቲ ህዝቢ ኣብ ሓንጎሉ ወይ ድማ ኣተሓሳስቡ ኣብ ምቕያር ደለይቲ ወይ ፅጉዓት ናይቲ ስርዓት ብከምዚ መንገዲ ዝእከቡ እንድሕር ኣሎ ንዓቶም ኣብ ምእላይ እውን ከም ስልቲ ኢልካ እንድሕር ተጠቂምካ ኣብዚኣ እውን ፀገማት ንርኢ። ምክንያቱ እቲ ስርዓት እውን ዝሰርሓሉ ስለ ዘሎ ጎኒ ጎኒ ናይዚኣ ምናልባት ኣብዚ እዋን እዚ ጉሉህ ጋህዲ ኮይኑ ንሪኦ ዘለና እቲ ውደባታት እዩ። ብኤምባሲታትን እሞ ከዓ ካብ ኣስመራ ከዓ ዝውደብ ውደባታት ኣሎ። እንተ ብቤተክርስትያናት ጌርካ ነቲ ቤተክርስትያናት ንረብሖም ብዝጥዕሞም መንገዲ ምውጃህ ድዩ እቲ ናይ እምነታት ኮታ መስጊዳት ኣሎ፣ ናይ እስልምና ሃይማኖት ዝኣተዎ ስልኩታት ኣሎ። ኣብ ካልእ እውን ናይ ሃይማኖታት ትካላት ኣትዮም እውን ንዑ ሕንፍሽፍሽ የእትውሉ ከም ዘለዎ ንርኢ ኣለና። እዚ ከዓ በጋጣሚ ዝመፀ እቲ ህዝቢ ደንቂሩ ገንታ ጥራይ ዘይኮነ እቲ ዝመፅእ ዘሎ ካብ ኣስመራ ወፍሪ ንዕኡ ኣናኢስና ንሪኦ ስለ ዘለና እዩ ኮይኑ ይስምዓኒ ኣነ ሸዋ ሓፍተይ። ምክንያቱ እቲ ካብ ኣስመራ ዝዋፈር ዘሎ ካብ ኣስመራ ብመዓት ክኢላታት እዩ፣ ንተንኮል ዝኣልሙ ክኢላታት ብኣቶም ተዋፊሩ ዝኸይድ ዘሎ መስርሕ እዩ። ስለዚ ነዚ ኣስተናዒቕና ክንሪኦ የብልናን። ምክንያቱ እንተ ኣብ ኣሜሪካ ዘጋጥመና ዘሎ ፀገም ድዩ፣ እንተ ኣብ ኤውሮጳ ከጋጥመና ዝኽእል ወይ ከጋጥመና ዝፀንሐ ነገራት ከቢድ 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 ብድሆታት እዩ። ስለዚ ነዚ ምፍላጥ እውን ኣገዳሲ ኮይኑ ይስምዓኒ። ስለዚ እተን ክልተ ነገራት፣ ሓደ እቲ ካብ ስርዓት ዝዋፈር ዘሎ መጥቃዕቲ ኣብ ሕብረተሰብና ኣብተን ፖለቲካዊ ሓይልታት ጥራይ ዘይኮነ ኣብቲ ሕብረተሰብ እውን ኣብ ምድንቋሩ ዝዋፈር ዘሎን፣ ካልኣይ ከዓ ንሕና እውን ንባዕልና እውን ነዚ ክንስዕሮ እቲ ፃዕርታትና ድሩት ኮይኑ ኣብ ሓባር ክንሰርሓሉ ንኽእል መድረኻት ኣብ ዘይምፍጣርና ኣብ ድኽመታት ኣሎ። በዚኣ መሊሰልኪ ክኸውን ተስፋ ይገብር። እታ ዓቕመይ ተዋቢለ ኣለኹ። የቐንየለይ። ተማም፣ የቐንየልና ኣብርሃም። ኣነ እታ ኣንተቦይ ገሳም ዛውንታ ሽሙ ምናልባሽ ርእይቶ ክህብ ገለ ኢልካ ዝነበርካ፣ ኣነ ሓሲበ ዘለኹ ወላ ሓሲበ ነይረ ክሓተሎም ዘለዉ ካብቶም ኣባላትኩም ኣብዚ፣ ኣብቲ ዝኾነ ርእይቶ ወይ ድማ ተወሳኺ ሓበሬታ እንተሎ ኣብቲ እንታይ ሽሙ ሓሲበ ኣለኹ። ሙምክን ሓንቲ ሕቶ እንተ ደኣ ሓቲትና ብድሕሪ እውን ዋላ ኣብ እንታይ ሽሙ ከብሉ ስለ ዝኽእሉ። ኦኬ። محمد درار، أنا يعني قبل كنت رافع يدي، وبالتالي حأسأل سؤال، حأستغل وجود سلوى مع إبراهيم، والاثنين إن شاء الله يعني يمكن يجاوب على السؤال. سؤال، ممكن بعدين سلوى تترجمها بالتقنية لإبراهيم. أنا قاعد أسأل شنو؟ إنه في الانتخابات أو كمان في الاختيارات بتاعت المسؤولين اللي عملته، أنت ذكرت في كلامك أنه هناك يعني الألوان، يعني التكوين بتاعت المنظمة، القيادة، كان أنه يعني بيرعى أن من كل القوميات أو كمان من المسيحيين والمسلمين ومن القوميات كلها، ذكرت التقري، عفر وإلى آخره وإلى آخره وإلى آخره. هنا السؤال، يعني في سؤال يطرح نفسه، إذا كان الاختيارات حيكون، هل الديمقراطية بالكلام اللي أنت ذكرتيه، يعني الديمقراطية والكلام اللي أنت ذكرتيه حيكون خطأ يعني، أو كمان حيكون في تناقض. هنا ده اللي في الحتة دي، هل أنت راعيتوا الشخص المناسب في المكان المناسب؟ يعني حتراعوا كيف الشخص المناسب في المكان المناسب، وأنتوا قاعدين تركزوا إنه القيادة لازم يكون من كل القوميات، أو كان من كل الناس المشاركين فيه، من الديانتين، وفي نفس الوقت هنا ده الشخص المناسب في المكان المناسب، المكان حتكون وين؟ أنا ممكن ألقى الشخص المناسب يمكن فقط من التقرينية. أنا حأخلي الحتة دي، حأركز وحأركز في اللي أشوف القوميات، يمكن ألقى ما يعني الشخص المناسب في المكان المناسب ما ألقاه من الاتجاهات الثانية. فالسؤال ده عايز له توضيح، هل هو يمشي مع المبادئ الديمقراطية؟ فيا ريت اثنيناتكم لو تجاوبوا عليه، وانتوا عملتوها كده يعني بالشكل ده، ويعني هل الانتخابات كانت كيف يعني بالطريقة دي؟ كانت يعني كان خيارات ولا كانت انتخابات حرة؟ ده السؤال، ويا ريت الاثنين تجاوبوا. الأخ أملايد. خلاص، إذا أتبازحوا يا، خلاص السؤال واضح، خلينا نجاوب عليه. أنا أدمن معاك يا أملايد. أوكي. طيب، شكرا جزيلا. معلش شوية. هسي أنا ما ضيفة، ده شغل الأدمنية يا أملايد. يا شيلني من الأدمنية الليلة عشان تاخد راحتك. عموما، سؤال ممتاز جدا يا أملايد. للحقيقة والأمانة، الاختيار ما كان من أجل، يعني ما استندنا في اختيارنا إنه تكون في مراعاة للتنوع حقيقة. لكن نحن جينا، يعني الآن الكلام اللي أنا أقوله يمكن يزعل ناس صراحة، لكن أنا ما أقدر أجاوب عليك يا أملايد، صدق وصراحة. تمام؟ ونحن في أثناء الحشد لما عرفنا وجاتنا الدعوات، أنا واحدة من الناس اللي كنت يعني حريصة جدا إنه الجميع يشارك. في البداية اعترضت إنه يعني المسألة ما بتجي كده، الناس تحاول إنه الاجتماع الجاي ده يكون توطئة لمؤتمر كبير يشمل جميع الإرتريين، يكون في يعني ديليجيت لجميع الإرتريين في ألمانيا، لأنه المجموعات اللي نحن كنا عارفين إنها هي حتشارك بالتأكيد ما بتمثل إلا كياناتها. بعدها لما حسينا إنه الموضوع ده ما حيجي كده، بقينا يعني في تواصل مع كل الإرتريين الموجودين، بحيث إنه كل الأطياف الموجودة، وإنت عارف أنا عندي علاقات مع يعني مجموعات كثيرة جدا، ولكن حتى هي بالمناسبة لقينا إنه اوريدي يعني في ناس كان عندها، فكنا حريصين إنه نحن كلنا نمشي نشارك وبقوة، بحيث إنه نحن نعكس، يعني نمثل كل الشعب الإرتري. مسألة الاختيار لما جات للأمانة كده برضو عملنا لوبي قبل ما ندخل، لأنه كان في تخوف من إنه التنظيمات السياسية والفطاحلة في الساحة من قبلنا، واللي كانوا على تواصل، إنه هم يعني ممكن ياخذوا كل المقاعد، وبالتالي المسألة تبقى يعني اللي تستفيد منها القواعد بتاعتها أكثر مما تستفيد منها الجالية الإريترية. ومن في الحتة دي قمنا بتفاهمات مجموعة من الناس اللي دخلنا، وسبحان الله يعني في النهاية في ناس تتخيل إنها يعني حتسيطر على المسألة دي، ونحن بالتنسيق، بغض النظر نحن كنا كلنا بنمثل، يعني كنا على تفاهمات، كلنا معظمنا ناس مستقلين وناس منظمات مجتمع مدني، ناس فاعلة في الساحة اوريدي، في تواصل بيننا، والناس اللي ما في بينهم تواصل أنا ربطت بينهم، واتفقنا إنه نحن نصوت للأشخاص اللي نحن عايزينهم يصلوا. لما دخلنا الاجتماع صار إنه ما نحن حنختار فقط خمسة أشخاص، حيتم اختيار 10، فلا، يعني ناس يعني ترشح، ومن ضمن المرشحين كلهم حيتم اختيار 11 شخص، هم اللي حيمثلوا البورد. بعدها البورد يتفق يقوم يختار خمسة التنفيذية. على الأساس ده، يعني الناس رشحت بعضها البعض، وتم ترشيح، يعني الترشيحات جات صراحة يمكن تقريبا المرشحين كانوا زي 27 شخص تقريبا، زي شخصين انسحبوا، البقية كلهم دخلوا الانتخابات. نحن اللي كنا على تنسيق مع بعضنا من برا، صوتنا كلنا لبعضنا، وبالتأكيد فينا نحن شخصيات معروفة لدى التنظيمات، مثلا زي الأخت الماس، وأنا يمكن حصلنا على أعلى درجة من الأصوات، بحيث إنه علاقاتنا غير مع الناس اللي نحن بنعرفهم وجينا نصوت لهم وهم يصوتوا، يعني نصوت لبعضنا. في ناس صوتت لنا، بالتالي إحنا اكتسحنا الناس اللي كان عندها تفاهمات مع جهتين ثلاثة جهات. وده سبب التنوع اللي حصل، يعني الحضور هو كان متنوع. الحاجة الثانية، أنا شخصيا كنت دايما بقول يا جماعة الناس تجيب أفضل أشخاص عندها، لأن الدخول للكيان ده دي مسؤولية كبيرة جدا. دي مسؤوليات، هي يعني ما مراكز ولا حيكون عمل تشريفي ولا تنظيم ولا منظمة أنت زيها وزي أي واحدة تانية تعبدها، وإنما ده عمل مع الحكومة الألمانية. إذا أنت ما اشتغلت صح، يعني إنك أنت، يعني لازم نختار كان إنه الأشخاص المناسبين في المكان المناسب. الحمد لله كل الناس الموجودة عندنا كفاءات عالية جدا، من مستوى دكتور لماسترز لأقل شخصية عندنا هي عندنا البكالوريوس، وكل شخصية عندها يعني رصيد وملف في العمل العام. بالتالي أقدر أقول لك يعني إنه اختيارنا للناس وترشيحنا لها كان في محله، وفعلا هي كمان صادف إنها أخذت أعلى أصوات، والناس أنا متأكدة تماما حتى التنظيمات اللي كانت موجودة كان حريصة على التنوع. بالتالي لما كل شخص صوت ل10 أشخاص، بالتأكيد في ناس كثيرة من المجموعة الدخلت دي صوتت لها، وده كان سبب الفارق ودخول الناس المختلفة. دي الإجابة. أتمنى أكون يعني جاوبتك، لكن دي الحقيقة المجردة والله بدون أي رتوش. لك المايك. ክውስኸላ ዶ እዚኣ ቁሩብ ኣድሚን ፍቓደኛ እንተኾይንካ ኣብዛ ናይ ኣድሚን ክውስኸላ ዶ መሓመድ ድራር ምናልባት ክውስኸላ ኣብዚኣ? ኦኬ፣ ወስኸላ፣ ወስኸላ ኡስታዝ እብራሂም፣ ወስኸላ። ግርም። ኣነ ብቕንዕና እቲ ዝኸደ መስርሕ ናይ ምርጫ ሕጋውን ዲሞክራሲያውን ነይሩ እየ ዝብል። ሕጂ እቲ ኣብ መንጎኻ ተወዳዲብካ እቲ ዝሓሸ እንተኣሽሙ ማጆሪቲ ንክትረክብ ትገብሮ ፃዕርታት ከምዚ ሕጂ ሓፍትና ኡምሪታል ትብሎ ዝነበረት ከምኡ እዩ። ዝተፈላለየ ጥርጠራታትን ወይ ድማ ሕሜት እውን ትሰምዕ ኢኻ። እቶም ጀርመናውያን ገለ በዲሎምና ዝብሉ ኣይትስእንን ኢኻ፣ ወይ ድማ በዲሎም ዝብሉ ኣይትስእንን ኢኻ። ኣብቲ ምርጫ ዝካየድ ዝነበረ ቁሩብ ዓመፅ ነይሩ ዝብል ነበረ ጥርጠራታት ትሰምዕ ኢኻ። ስለዚ እዚኣ ግን ክሳብ ሕጂ ኣነ ዝሰማዕኳ ነገር የላን። ኮምፕሌን ዝገበረ ሰብ ብወግዒ ዝብል ብወግዒ ብፅሑፍ እዚ ዝኸደ ምርጫ ወይ ድማ ዝኸደ መስርሕ ናይዚ ትካል እዚ ኣብዝን ኣብዝን ጌጋ ነይርዎ ተባሂሉ ኮምፕሌን ዝኣተወ ናብታ ፋውንዴሽን ወይ ድማ ናባና ዝመፀ ክሳብ ሕጂ የለን። እዚ ክሳብ ዘየለ እቲ ጠርጠራታት ሕሜት ኮይኑ ይተርፍ፣ ብዙሕ እውን ንዓና እውን ክሕግዘና ኣይክእልን። ምክንያቱ እንድሕር ፀገም እንድሕር ሃልዩ ነቲ ፀገም እውን ኣብዝን ኣብዝን ፀገም ኣሎ ተባሂሉ እንድሕር ክንገረሉ ኮይኑ ወይ እቲ ፀገም ክፍታሕ ይኽእል ወይ ድማ ብካልእ ፍታሓት እውን እቲ መሪሕነት ወሪዱ እውን ብሓድሽ መሪሕነት ክትከኣሉ ዝኽእል መንገድታት እውን ክተናለ ትኽእል ኢኻ። እዚ ክግበር ዝከኣል ግን እቲ ፀገማት ወይ ድማ እቲ ሽግራት ተረቂዑ ብጭቡጥ መንገዲ ክቐርብ ከሎ ጥራይ እዩ። ስለዚ እቲ ባህርያት ተመሳሳሊ ተመክሮታት ኣለና ንሕና ምስቲ ኣብ ካልእ ዓዲ ዝኸይድ ዘሎ መስርሓት። እታ ዝሓሸት ግን እዚኣ ኮይና ትስምዓኒ። ኣነ ብሸነኸይ በቲ ውፅኢት ሕጂ እቲ ሽማግለ ቆይምዎ ዘሎ ክሳብ ክንደይ እቲ ዳይቨርሲቲ ሒዙ ሓቂፉ ከይዳ ኣሎ። ናይ ደቂ ኣንስትዮ ድዩ፣ ናይ ሕብርታት ናይቲ ሃገር ድዩ፣ ሃይማኖታት ድዩ ወዘተ፣ ኣዝዩ ንዕኡ ዘማልእ ኮይኑ ይስማዓኒ። ክትሪኦ ዘለኹ በቲ ተመክሮታት ከዓ ከምዚ ሓፍትና ሰልዋ ክትብል ዝፀንሐት ሰለስተ ዶክተራት ኣለዉ ካብቶም 11፣ ክንደይ ዲፕሎማት ዘለዎም ካብ ሰልዋ ጀሚርካ ዓብዱልቃድር ሺፋ፣ ሳምሶም ሰለሙን፣ ብዙሓት እዮም ነዚ ከማልእዎ ዝኽእሉ ምስ ተመክሮኦም ምስ ገምታት። ስለዚ ብቕዓት ኣለዎም እዞም ብፆት እየ ዝብል ነዚ ክሰርሕዎ። ስለዚ እቲ ሓላፍነት ዝወሰደዎ ከዓ ኩልና ዝወሰድናዮ ብሕጋውን ኖርማል መንገዲ ከም ዝወሰድና እየ ዝርዳእ። ከምዚኣ ትመስል ዘይኮይኑ ኣብቲ መጀመርትኡ ኣብቲ ምትእኽኻብ ናይዚ ሓይልታት እዚ ሓላፍ ዘላፍ ነይርዎ እዩ። ምክንያቱ እቲ ክመፅእ ዝግብኦ ሰብ እውን ብዙሕን ክመፅእ ኣይከኣለን፣ ከምቲ ተፀበናዮ ኣይኮነን ነይሩ። ግን እዚ ጀሚሩ ዘሎ እቶም ጀሚሮም ዘሎ ንሕና ወከልቲ ናይ ጀርመን ኢና ኣይበልናን። ንሕና ነቲ ውክልና ናይ ጀርመን እቲ ድምፂ ናይ ጀርመን ኤርትራውያን ነዚ ንምስማዕ ዝከኣለና ፃዕርታት ክንገብር ኢና ተበጊስና ዘለና። ስለዚ ንእግረ መንገድና ነተን ዘለዋ ማሕበራትን ውድባትን ኮንቪንስ ኣብ ምግባር ፃዕርታት ንገብር ኣለና። ነዚ ከዓ ክሰልጠና ከዓ ተስፋ ገብር። ይቐነለይ። ሽክረን ሽክረን ኣብርሃም። እዚኣ ነጥቢ እዚኣ ትገልፆ ዝነበርካ ወላ ኣብቲ ናይ መጨረሻ ኣብቲ ናይ ርእይቶ እውን ክንዛረበላ ኢና። ካብቲ ዘስተውዓልናዮ ካብቲ ኣብዚ ስደት ዝረኣናዮ ምስቲ ሕቶ ዝሓፍትና መረብ ትሓቶ ዝነበረት ምስኡ ዝተኣሳሰር፣ ኣብ መጨረሻ ግን እንታይ ሽሙ ክንዛረበላ ኢና እዛ ብዝያዳ። መሓመድ ድራር ግን ሕቶኻ أستاذ أحمد درار، خذ المايك على طول، خذوا منه الأحمر يا جماعة. تفضل أحمد درار. تمام، لا لا، ما عندي أحمر أستاذ عادل. تمام. طبعا حاعصر عليكم شوية يا شباب، ومعليش أستاذ مختار، أنا حاعصر عليك لأنه في تشويش شوية كده حصل. السؤال الأول ممكن اكتفيت منه، لكن حصل تغيير لبعض الأشياء لأنه ما قدرت أفهمها في النهاية، اللي هي إنه عندكم أنتم معاكم كل المنظمات مشتركة في المنظمة دي وكل الأحزاب وكده، في النهاية إنكم نفرين. هاي قصدي لكم 11 شخص في ألمانيا يعني، وحتى في عملية الانتخابات وكده، فعايز توضيح للحتة دي وكده. ده السؤال، ده توضيح طبعا ما سؤال. السؤال الثاني ما رديته عليه أو ممكن يكون تشابه عليكم، اللي هو الأهداف مثلا. نحن عندنا مشكلة فكرية إذا كان أو ثقافية، إذا كانت دينية أو فكرية، فكر عام يعني. فأنتوا كمنظمة جيتوا أصلا عشان تحلوا، أو كمنظمة عشان تحلوا العقدة بين المجتمع المدني أو المجتمع الأريتري، فعاليات العمل شنو، أو الأهداف، أو الموضوعية، جدول العمل شنو في الحتة دي؟ يا ريت يكون واضح. لو واضح أم رتال تديني واحد واحد لو واضح لك، لأنه المرة اللي فاتت ما تمام. السؤال الثالث اللي هو كان المفروض يكون مع أخوانه وكده، السؤال هو أنا كشخص أريتري موجود في ألمانيا، تمام؟ الفائدة أو الدعم للدمج اللي حتقدمه لها المنظمة شنو؟ دي كأي فرد، أنا أول أسأل، عندكم أهداف وعندكم هنا، فأنا كلاجئ أو كشخص جاي مقدم، الخدمة اللي حتقدموها للمواطن شنو؟ قصدي لك بشكل أوضح. ويا ريت أكون ما طولت عليكم والأسئلة واضحة بس. أم ريتال أو كمان أوكي أبراهام. أم ريتال. ኦኬ፣ ኦኬ፣ እድሪስ። ኣነ ነዊሕ ኣይተረዳእኳን ዘለኹ እታ ሕቶ እሞ፣ እተን ሕቶ ኣነፂርካ፣ ምናልባት ኡም ሪታል ኣላ እዚኣ፣ ንሳ ክትደግማ ትኽእል ተኾይና። ኣለኹ፣ ኣለኹ፣ ኣነ ይክልተኹም። ሕቶታት መጀመርታ። ኦኬ፣ go ahead. يا أنا بس معليش ما ضغطت على المايك لأنه ንሱ ብዓረብ ስለ ናይ ግድን ብዓረብ ክርድኦ። ንሱ ኣነ ይመልሸያ፣ ላኪን ይምኪን ብሕውስዋስ ገይረ ትግርኛ ከኣ፣ ስለዚ ሕጂ ሕፂረ ብዓረብ ክብሎ እየ። أوكي. أولا الأخ محمد، أنت قلت معاكم إنه نحن قلنا معانا كل التنظيمات السياسية والتنظيمات والمنظمات المجتمع المدني وكده. ما قلنا كده. قلنا نحن معانا مجموعة من التنظيمات السياسية ومنظمات المجتمع المدني. أوكي، وأنا طرحت مكتوب، يعني جزء منها. لكن أنا أكدت على إنه نحن ما نمثل الجالية الإريترية كلها، وحتى ما بنمثل كل التنظيمات ولا المنظمات الموجودة، وبالتالي أنا قلت لك نحن على تواصل الآن، قاعدين نحاول نتواصل مع المنظمات الأوريدي موجودة والتنظيمات الأوريدي موجودة وما حضرت، ومع الكيانات اللي قاعدة تنشأ الآن. وحريصين جدا على إنه تنشأ كيانات ومنظمات مجتمع مدني لكل الجاليات، بحيث إنها تقدر تسجل، ولو في مؤتمر، لو في أي حاجة عبر الديليجيت بتاعها أو الممثلين بتاعها تجي تحضر معانا. لأنه في النهاية أنت ما بتقدر تجمع الجالية الإريترية كلها على المستوى الفردي في حتة واحدة. دي حاجة. إذن بالنسبة لإنه نحن نقول إنه معانا تنظيمات كثيرة ومنظمات مجتمع كثيرة، ونحن شخصين الآن، أو نقول نحن 11 شخص. طبيعي يا أخي، نحن التنظيمات والمنظمات اللي جات وحضرت، نحن نعتبر نحن ممثلين لها هي، ما ممثلين للجالية الإريترية ككل. ولكن من أهم أهدافنا هو الوصول لجميع أبناء الجالية الإريترية في ألمانيا. فهمت علي؟ سو نحن فقط نمثل التنظيمات السياسية ومنظمات المجتمع المدني اللي حضرت المؤتمر التأسيسي في شهر 10 2019. انتهينا من الجزئية دي. السؤال الثاني، نشر ثقافة التسامح والتعايش السلمي، ونحن كيف وشنو الآليات، الإشكالات الموجودة في المجتمع الإريتري، دي حاجة طبعا مهمة جدا جدا. وحتى الدول الأوروبية المسألة بتاعت الانتجريشن بالنسبة لها مهم جدا جدا. وحتى يعني بتلقى هنا حتى في ألمانيا في بعض الولايات في بعض المناطق، يعني بتجيب أبناء المنطقة الواحدة كلهم مع بعض، بحيث إنه تقول هم ديل بيكونوا بيقدروا يحصل لهم انتجريشن أسرع مع بعض لأنه بيفهموا لغة بعض. وفي البعض بيجي بيقولوا لا، بيطبقوا سياسة ثانية، بيقولوا بيجيبوا من مختلف هنا. فهي يعني إشكالية الانتجريشن، الناس الحكومة الألمانية بقدر الإمكان تحاول تحلها لسلامة وأمن المجتمع حقها أصلا قبل كل شيء. نحن المسألة دي من خلال المنظمة دي شغالين على المسألة دي، ولازم نشتغل عليها. حقيقة ما بنقدر نقول نحن الآن بدينا المشروع، لأنه المنظمة ذاتها في إطار التكوين، يعني في التسجيل. بالتالي نحن قبل ما نسجل حتى ما بنقدر نتحرك مباشرة، لكن قاعدين نشتغل على قدم وساق. يمكن مرات بيكون عندنا اجتماعين في الأسبوع، بحيث إنه نحن لحد ما تجينا خلاص أوراق هنا، جهزنا أوراق العضوية، جهزنا كل شيء، وحتى قاعدين نحضر لمؤتمر جامع بشكل يكون أكبر يتمثلوا فيه كل الإريتريين في ألمانيا في شهر 10 الجاي. لكن بالدرجة الأولى طبعا ضروري يحضروه التنظيمات اللي نحن بنمثلها، بحيث إنه تصادق على الأوراق اللي نحن أوريدي جهزناها كديليجيت لهم ولا كممثلين لهم. ده بالنسبة للحتة بتاعت الآلية حتى الآن اللي قاعدين نستخدمها، زي ما قلت لك، كناس نحن موجودين أصلا، موجودين في الساحة السياسية، وبالتالي شغلنا كله مكمل لبعض. يعني أنا أم ريتال كناشطة الآن، أوكي، وفي عدة حراكات بشارك، ده برضه بيصب، بيتماشى هو مع وبيكمل الشغل بتاعنا هنا في المنظمة. يعني الآليات هي التواصل زي ما قلت لك بمختلف الكيانات الموجودة جديدة والقاعدة تتخلق الآن، التواصل مع فئات من الشباب وجاليات لسه ما عندها حتى، يعني ما عملت لجان، ما انتخبت لجان في مناطق، ما عملت يأكل. اللي عملت يأكل بالمناسبة قاعدين نتواصل معاها بطريقة أسهل، لأنها لجان. يعني الناس الموجودة، جاليات تنتخب ممثلين لها، بحيث إنه طريقة إن إحنا نقدر نتواصل من خلالها. وفي النهاية بعد ذاك الفوائد اللي أنت قلتها والخدمات اللي أنت قلتها أنت تنتظرها عشان تقدر تتحصل عليها من خلال الممثلين بتاعك، لأنه إحنا ك11 شخص ما بنقدر ننفذ كل البرامج اللي إحنا بنسعى عليها. أنت حتستفيد شنو كشخص أو كفرد من المنظمة دي؟ أنا أقدر أقول لك نحن قاعدين نسعى وحنسعى نشتغل بطريقة شفافة وبطريقة قانونية، بحيث إنه نحن نحصل على الثقة التامة من الحكومة الألمانية، ونبقى الكيان الموازي للسفارة، ونقدر أي ورقة تطلبها أنت، أي مشروع أو برنامج يتقدم من أي جالية ومحتاج إنه ينفذه من أجل نشر ثقافة التسامح والتعايش السلمي، من أجل نشر مبادئ الديمقراطية، من أجل حل الإشكالات المجتمعية الموجودة بين أبناء الشعب الإريتري، من أجل إيجاد آليات استراتيجيات تمكن الشباب والمرأة في داخل المجتمع الإريتري. دي كلها مشروعات نحن خاتينها في البال، لكن بالتأكيد حتتنفذ عبر الجاليات الصغيرة، وده نحن نتمنى إنه الناس تكون حريصة عليه أكثر مننا، عشان نحن نساعد في إيصالنا لصوت الناس ديل، ونربط بينهم وبين الجالية وبين الحكومة الألمانية. من ضمن الأشياء اللي نحن حريصين جدا هي الإشكالات اللي واجهت الشباب في الفترة اللي بتواجه الجاليات والناس بالذات اللاجئين الجدد، أوراق، إثباتات، شهادات ميلاد، الحاجات دي كلها نتمنى إنه نحن نقدر نقوم بها ونحل المشاكل دي للجالية وما تلجأ للسفارة الإريترية. أتمنى إنه أنا أكون جاوبت عليك، ما أعرف كان في سؤال ثاني. بتصور هي دي ثلاثة أسئلة، عشان نحن الناس دي كلها تقريبا ما سامعة كلام، ما قاعد تفهم كلامي ده، وبعرف حالة الملل اللي ممكن تنتاب الشخص يعني من الشيء. يعقوب، ولا الأدمن، ولا حتى لو بالعربي الناس تتفضل، المايك لكم. كويس. أنا داير أعرف، ሕጂ العضوية البقية اللي معاكم، هل في هنا مشاركين معنا في الاجتماع في السيمينار ده بريتان؟ الأعضاء، في واحد اسمه قسام من العضوية. ካብቶም ኣባላትኩም ዘለዉ ኣብርሃም መን መን ኣለዉ? እስኪ ኣብዚ ኢዶም የልዕሉ፣ ክንፈልጥ ክንደይ ከም ተሳቲፎም ከም ዘለዉ ኣብዚ። ኣባላት ቦርድ ናይ منظمة توحيد الأصوات الإريترية في ألمانيا። ኣባላት ቦርድ ዘለኹም ኣብዚ ተሳቲፍኩም ዘለኹም፣ ኣብዚ ኣኼባ እዚ ተሳቲፍኩም ዘለኹም ኣእዳውኩም ኣልዕሉ፣ መን መን ከም ምዃንኩም ክንፈልጥ። ዝኾነ፣ ገሳም وغيره። ብጀካ ገሳም ካልእ ኣሎ ድዩ? ብጀካ ገሳም ካልእ ዝተሳተፈ? طيب، أوكي، قسام نحن حنسمع رأيه، ولكن إذا كان ما في أمريكان، إذا كان ما في أعضاء تانيين مشاركين، فده يبقى أحد العيوبات يعني. ሓደ ካብቲ እንታይ ሽሙ ዘሎ ካብቲ ሽግራት። أيوة، أمريكان، ما قصدك شنو؟ ما نحن متفقين إنه حسب الجدول وحسب ظروفنا كلنا إنه نحن الاثنين اليوم أصلًا يعني صح، صح. بس موجودين لا، لا، للإجابة الحضور على أسئلتكم. الحضور كان ضروري، نحن بقى بنشوف الحضور ده كمان أهم حاجة إنه لا، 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 معلش، عندنا اثنين أصلًا ما موجودين. الأخ سامسونج عنده اليوم سيمينار. نفس الشيء الأخت المازر آي معي شغال، يعني، الليلة برضو ما عندها وقت كان. جميل. فخليه يركز معانا نحن، سيبك من خلاص، قسام، هسه أنا حدي فرصة لقسام، بس أنا عندي سؤال بسيط كده، صغير كده، ممكن حتقدر، شو اسمه، فأنت مذكور في البيان. يعني في ناس في الطريق لحد الآن يعني. مذكور في البيان بتاعتكم إنه حيكون في مركز، سنتر، حيكون في سنتر، والسنتر ده حيكون في فيسبادن. فأنا أشوف يعني هل الموضوع ده فكرتوا فيه؟ فيسبادن ده بعيدة هي وفرانكفورت وسط ألمانيا، وليكون حتكون جامعة، فالموضوع ده يا ريت أنتوا لو كوجهة نظر هو، يا ريت لو فكرتوا فيه إنه المركز ده مستقبلا يعني تفكروا فيه يكون في فرانكفورت. ده هو اللي أنا يمكن كوجهة نظر، هو شبه سؤال هو، لكن بوجهة نظر. لكن هسه ممكن قسام موجود في الصف، فأنا حأدي الفرصة لقسام. أوكي. قسام 2، اتفضل على طول إذا كان عندك مداخلة، أي إضافة. يا أملايت، خليه يجاوب عليك أول حاجة الأخ يعقوب، لأنه عادي يقدر يجاوب هو، وبعدين إذا الأخ قسام نحن ما عرفناه، لأنه إذا قسام الأخ محمود عثمان هو في الطريق ما بيقدر يتكلم، هو في طريق سفر طويل يعني. لا، لا، هو ما هو يعقوب قال لنا يوضح لنا كده. سلوى، المركز ده. قسام، أنا آسف جدا، السيد. قسام هو عبد القادر الشفاء. واضحة؟ عبد القادر الشفاء. عبد القادر الشفاء. أوكي، خلاص، مش أوكي، أوكي، أوكي. خلاص، ما في طيب، ممكن أبراهام እዚኣ ነጽረና፣ እዚኣ ነጽረና ኣብርሃም። ንምንታይ እቲ መርከዝ እቲ ሰንተር ሲ ኣብ ቪስባድን ርሑቕ ዘይኮነ ማእከል ምሽ ፍራንክፎርት ዝበለጸ ነይሩ ንኩሉ እታ ሽሙ እዚኣ እቲ ዝበለጸ ነይሩ። ተፈደል። ሕጂ ኣብ በርሊን ኣኪብና እንኮልና ኣብቲ ቀዳማይ ድራፍት ናይቲ ህንፃ ሕጊ ዝነበረ በርሊን እያ ነይራ እቲ ቦታ ናይቲ መርከዝ ናይቲ ኣሽሙ ናይቲ ትካል። ሕጂ ድሓር ግን እቶም መብዛሕትና ካብ ዌስት መፀና ስለ ዝኾንና እቲ ዝቐረበ ቦታ ሲ ፍራንክፈርት ክኾነ ሓይሽ ከምታ ተባሂሉ ሕጂ እታ ከም ማእከለይቲ ተኣሽሙ ዝወሰድናያ ቪስባድን ፍራንክፈርትን ናይ 20 ኪሎ ሜትር ፍልልይ ናይ ፍርቂ ሰዓት ተኣሽሙ እዩ። ኦልሞስት ኩሉ ሓደ እዩ። ቪስባድን ፍራንክፈርት ብዙሕ ኣይረሓሓቕን እዩ። ዳርጋ ቀረባ እዩ። ጂኦግራፊካል ተኣሽሙ ክትሪኦ ከለኻ ንምርሓቕ ሲ ኩሉ ሓደ እዩ። ግን ንሕና ዝያዳ ናብኡ ዘተኮረና እቲ ንዓና ስፖንሰር ዝገበርና ዝተሓጋገዘና ዘሎ እውን ምስቲ ቤት ፅሕፈታት ድዩ ምስቲ ገንታት ክሳይ ምግባር ኣብ ቪስባድን እቲ ቦትኡ ወርልድ ዩኒቨርሲቲ ሰርቪስ እዚ ትካል እዚ ኣብኡ ስለ ዘሎ ኣብኡ ንኸይድ ቪስባድን ንክንገብሮ መሪፅና። ስለዚ እቲ ማእከል ፍራንክፈርት ኮይኑ ቪስባድን ኮይኑ ሓደ ምምሕደራ እዩ። ብዙሕ ናይ ርሕቅን እዩ። ኣብታ ናይ መሓመድ ድራር ምናልባት ኣብኣ ክውስኸላ ኣብዛ ሕጂ ሰልዋ ዝበለታ እቲ ክብገስ እንከሎ እቲ ፃዕርታት ብዙሓት ውድባት ነይረን፣ ፖለቲካዊ ሓይልታት ነይረን። ኣብዚ ዝያዳ ድርኺት ዝገበራ ኮምፕሌን ዝገበራ ኣንፃር ስርዓት ህግደፍ ምክንያቱ ዝያዳ ረብሓታት ረክብ ኣሎ። እዚ ከዓ ከም ሓደ ወፃዒ ስርዓት ብውልቀ መላኺ ዝውነን መንግስቲ ኣብዚ መፂኻ ኣብ ፓርላሜንት ክዕድል ክንሪኦ ከለና እዚ ሕልናና ዘየፍቅዶ መስርሕ ኢሎም ውድባት፣ ውልቀ ሰባት፣ ኣክቲቪስት ነዚ እውን ሓያል ፃዕሪ ገይሮምሉ እዮም። ስለዚ ብላዕለ ደረጃ እተን ፖለቲካውያን ሓይልታት ኣብዚ ኣኼባ እዚ እውን ተሳቲፈን ነይረን። ካልእ እቲ ቅርፂ ናይተን ውድባት ምንቅስቃሳት ኣብ ጀርመን ብወግዒ ዝተፈልጠ ቤት ፅሕፈት፣ ብወግዒ ዝተማእከለ ምሕደራታት ኣለዎ ትብል ቁሩብ ኣሸጋሪ እዩ። ምክንያቱ እተን ዝሓየላ ውድባት ዘለዋ ብጣዕሚ ውሑዳት እየን። እተን ውድባት ኢልና ነለልየን ትካላት ኣብ ኤርትራ ከዓ ብፍላይ ኣብ ጀርመን ዘለዋ እውን ክሳብ ክንደይ ነዚ ሰሚዐንኦ፣ ክሳብ ክንደይ ነዚ ከማን ክሳተፍዎ ፃዕርታት ገይረን ክፈልጥ ኣይክእልን። እተን ዝኸኣላ ግን ኩለን ግን ኣብዚ መስርሕ እዚ ተጠርኒፈን ኣትየን እየን። እቲ ሓንቲ መስርሕ ክግበር ኣለዋ ዝብላ ክንለምዳ ኣለና ኤርትራውያን ዝብላ ኣብ ኣሰራርሓ ብዙሕ ግዜ ፀገማት ኣሎ እዩ፣ ድኽመታት ኣሎ እዩ። ነዚ ድኽመታት እዚ ሕሜት ምእንታን ኮይኑ ከይተርፍ ፅገና ናይ ነቐፌታ ፅገና ወይ ድማ ሓጋዚ ነቐፌታት ኮይኑ ምእንታን ክኸይድ ብፅሑፍ መንገዲ ነቲ ዝኸይድ ዘስርሖ ዘሎ ትካል እንተ ንሕና ዲና እቶም ጀርመን ኣፍሪካ ፋውንዴሽን ንዓታቶም እንተዝቐርበሎም እሞ እቲ ኮምፕሌን ብንፁር ምተራእየ፣ ብድሕሪኡ ከዓ መፍትሒ ክርከብ ምተኻእለ ምበልኩ ኣነ። እቲ ኣገባብ ኣጀማምራና ሓላፍ ዘላፍ ዝነበሮ እዩ። ኣብኡ ኩልና ንሰማማዓሉ ነገር እዩ። ከምቲ ኣጀማምራና ምናልባት ብዝሓሸ መንገዲ ክጅመር ነይርዎ፣ ኢንክሉዚቭ ክኸውን ግብኦ ነይርዎ ዝብል ርእይቶታት ኩልና ኣለና። ግን ካብ ኮነ ግን እንታይ ካ ክትብል ትኽእል ተጀሚራ ኣላ። ነዚኣ ነቲ ኩሉ ጥርኑፍ ናይ ደንበ ተቃውሞ ሓይልታት ኣብ ትሕቲ ፅላል ብምጥርናፍ እኩል ፃዕርታት ይገበር፣ ጌጋታት ይግበር እንድሕር ኣሎ ከዓ ናባና ናብታ መሪሕነት ናብታ ቦርድ ማለት እየ ወይ ድማ ናብታ ኣዶ ወንበር ዘላ ናብኣ ደብዳቤ ሰዲድካ እውን ኣብዚ ናብዚ ባህ ይብለና የለን እንተኢልካዮ ንዓና ክሕግዘና ክእል፣ ምናልባት ነቲ ኮምፕሌን ዝገብር ዘሎ ሰው እውን መፍትሑን ክንረክበሉ ንኽእል ይመስለኒ። በዚኣ ሕፅር ከብላ ይቐኒየለይ። ገሳም። ገሳም ትሰምዓኒ ኣለኻ? 1 1 በኒ። ኣጢን 1 1 ገሳም እንተ سامعني. خذ المايك ገሳም። ገሳም تقريبا عنده إشكالية كده، كان يخش ويطلع من ريتال. عبد القادر شفا. أوكي، عبد القادر شفا أظنه قال هو مسافر، ما أعرف صراحة، لأنه قال، وده بيكون سبب إنه يدخل ويطلع. خلاص نديله وين حدنت؟ وين حدنت؟ ኦኬ፣ መሳእ الخيር፣ ሓን ደምሲኹም፣ እንኳዕ ደሓን መጻኹም ኣጋይሽና። ስማዕ ኩሉ ተስፋ ገብር ክቡራትን ክቡራንን፣ ሕፅር ዝበላ ሕቶታት ክህልዋን እየን። ኣልሓምዱሊላህ ሰላማ ኣላ ጀሚዕ። እሙ መርታል ከመይ ኣለኺ? ጸጋ ጥዕናኺ? ነዊሕ ግዜ ኮይኑ ኣይተራኣናን ኣለና፣ ድምፅኺ እንኳዕ ሰማዕና። ዝኾነ ኮይኑ ንኩልኹም እየ፣ ኣገና ኣብዚ እንኳዕ መጻኹም። ሕቶይ እንታይ ክብል እየ፣ ማለት ከናእሶ ደልየ ኮንኩን ነቲ ናትኩም ምትእኽኻብ፣ ነቲ ናትኩም ሰልፊ ድዩ ውድብ ድዩ ምንቅስቃስ ድዩ ብዘየገድስ፣ ሕጂ ኣብ ተናውሐ ግዜ ሲ፣ ሰልፊ ድዩ ውድብ ድዩ ክኸውን፣ ከተብርሁለይ። ካልኣይ ከዓኒ በዓል እሞርታል ሲ ኣብ ኩሉ ትንቀሳቀስ፣ ኣብ ዜና ነይራ፣ ኣብ ኩሉ ነይራ፣ ኣላይ ኣራም ግደ ዘለዋ ሰብ እያ ኖ፣ ንስኻትኩም ከምኡ ትኮኑ ኢኹም። ስለዚ ግን ንዓ ዝያዳ ሰብ ስለ ዝፈልጣ እሞ ሲ እዚ ካብ ኮነ ሲ ውድባት ኣለዋ፣ ሰልፍታት ኣለዋ፣ ኣብኡ ኣቲኻ ኣብኡ ተው ማለት ኣይኮንኩን፣ ግን ኣብኡ ኣቲኻ ዶ ነቶም ኣብ ውድባት ዘለዉ ሲ ምፅባብ ዶ ይመሓሸን? ኣክንዲ እንዳተባዝሐ እንዳተባዝሐ ድኸይሲ እንዳተፃበበ ድኸይድ ዶ ይመሓየሽን? ምክንያቱ ቀሊል ኣይኮነን። ከም በዓል እሞርታልሲ፣ ግደ ክፃወታ ዝኽእላ እንድየን። ስለዚ፣ ብዙሕ ኣብ ውድባት ትመፅእ ሪኣ እንድየ። ስለዚ እንታይ እየ ክብል ደልየ፣ ክፃበብ ነይርዎ ድብል ርእይቶ ኣለኒ እሞ ከመይ ይመስለኩም ነዚኣ ክተብርሁለይ? ስለዚ ኣብ ተናውሐ ከም ውድብ ከም ሰልፊ እንድሕር ትኾኑ ኮንኩም ሲ ምናልባት ሲ፣ ተተጋግየ ክትእርሙኒ እንዲኹም፣ ብሕቶ ክትምልስዎ። ግን ዝያዳ ዶ ኣብተን ውድባትን ሰልፍታትን ኣቲኹም ሲ፣ ማለት ሲ ነቲ ቃልስና መታን ከዐውቶ ሲ ኣክንዲ ድባዛሕ ሲ እንተ ተወሓደ ዶ ይሓይሽን በሃላ እየ እሞ የቐንየለይ። ተተጋግየ ከዓ ትእርሙኒ። ማይክ ንዓኻትኩም። ያዕቆብ፣ ማይክ ንዓኻ። ሽክረን፣ ሽክረን ኡም ሪታል። እወ ንሓድነት ምናልባት፣ ብኸመይ ምተረዳእኳ መስለካ፣ ንሕና ናብ ውድብ ገጽና ወይ ናብ ፓርቲ ክንከውን፣ እንተኣሽሙን የብልናን፣ እቲ ኣቢሊቲ እውን የብልናን፣ እቲ ቅዋም ናህና እውን ናብኡ ገጽ ዘኺድ ኣይኮነን። ንሕና ጽላል ኢና ንብል። ጽላል ሕጂ ብዝተፈላለየ መንገዲ ዝቆማ ማሕበራት ኣለዋ ኣብ ጀርመን። ምናልባት ናይ ባህሊ ጥራይ ክትከውን ትኽእል፣ ፖለቲካዊ ዝንባሌታት ዘለዎም ክትከውን ትኽእል፣ ወይ ካልእ፣ ተኣሽሙ ኣክቲቪቲ ዘለዋ ማሕበር ክትኸውን ትኽእል ኣብ ጀርመን ዘላ ወይ ውልቀ ሰባት እውን። ነዚኦም ኢና ነማእክል ከም ጽላል ኮይና ነዚኦም ኣኪብና እቲ ኢንተረስት ናቶም ንኣብነት ኣብ ፍራንክፎርት ዘላ ከተማ እንድሕር ብዙሓት ስደተኛታት እንድሕር ይህሰዩ ኣለዉ ወይ ድማ ንኤርትራ ይስጎጉ እንድሕር ኣለዉ፣ እዚኣ እንድሕር ከም ኢሹ ምፅኣታ ነዚ፣ ድምፂ ናይዛ ማሕበር እዚኣ ፍሉይ ጥራይ ዘይኮነ ከም ድምፂ ናይ ኤርትራውያን ኣብ ጀርመን ዘለዉ ኢልና ጎብሊልና ናብቲ ተኣሽሙ ነምፅኦ፣ ናብቲ መንግስቲ ነቕርቦ ወይ ድማ ናብቲ ክሰምዓና ዝኽእል ትካል ነቕርቦ። ንሕና፣ ካታሊዛተር ኢና። እንታይ መበፃፃሕቲ ወይ ሓገዝቲ፣ ነቲ ድሌታት ኤርትራውያን ኣብ ጀርመን ዘሎ ብኸመይ መንገዲ፣ ክማላእ ከም ዝኽእል ንዑ መሳለጥቲ ኢና። እዚኣ ክትርድኣለይ። ሓደ ብውድብ ኮይኑ ወይ ብፖለቲካዊ ምንቅስቃስ ኮይኑ ዝቃለስ ብከምኡ ክሰርሕ ዝኽእል ግሎባል ዝተጠርነፈ ትካላት ኣሎ። እዚ ብሓደ ሸነኽ፣ እዚ ናህና ከዓ ሎካል ብዞባ ደረጃ ዝጥርነፍ ሓይልታት ከ ኣሎ፣ ካብ ህዝብን ካብቶም ውድባትን እናተመላለአ ዝኸይድ። ሕጂ እታ ናተይ ርእይቶ ክትርድኣለይ፣ ንሕና እንዳተመላለኣና ኢና ንኸይድ። ሕጂ እቲ ሓደ ዳሓይሽ እቲ ሓደ ዳሓይሽ ኣይኮነን እቲ ሕቶ ክኸውን ዘለዎ። ምክንያቱ እንድሕር ደቂ ኣንስትዮ ንበይነን በዚ ክንቃለስ ወይ ድማ በዚ ክንስዕሮ ንኽእል ነቲ ስርዓት ክንሕግዝ ንኽእል ኢና ንሕዝቢ ኣለወን። ንሳተን እንድሕር ተጠርኒፈን ናይ ግድን ኣብ ውድባት ተዚኣትኽን ኣይትብለን ኢኻ። ወይ ድማ ከምዚ ዓይነት ናይ ሎካል ምትእኽኻብ እንድሕር ኣሎ ብጀርመን ደረጃ ማለት እየ፣ ንምንታይ ኣብቲ ውድባት ተጠርኒፍካ ኣይትሰርሕን ኣይትብሎን ኢኻ። ምክንያቱ ኣብቲ ዝተፈላለዩ ትካላት ዘለውን ዳብል መምበርሺፕ ዘለዎም ሰባት እውን ኣለዉ። ስለዚ ክልቲኡ ተመላሊኡ ዝኸይድ ኣካይዳ ጥርናፈ እዩ ምበልኩ ኣነ። ምክንያቱ ዝተሃሳሰ ኣይኮነን። ድሕር ብግቡእ ተረዲእናዮ ሲ ኩሉ ነናቱ ስራሕ ኣለዎ ምበልኩ። እዚኣ እታ ቀዳመይቲ። እታ ንኡምሪታ ዝትምልከት ግን ባዕላ ትምልሰልካ ንዓ ገድፋ ኣለኹ። ስለዚ ንሳ ምናልባት ንምንታይ ኣብ ከምዚ መስርሕ ክተሳልጥ መሪፃ፣ ንምንታይ ኣብቲ ውድባት ክትኣቱ ደለየትን ንዓ ክገድፈልኪ ኡምሪታ። Thank you። ተረዲእካ ንትከውን ተስፋ ገብር። ኦኬ፣ ሰላም። ኣነ ብዙሕ እቲ ኩዌስቸን እሰምዖ ነይረ፣ በስ ብዙሕ ክርድኦ ከማን ኣይፈተንኩን። ስለ ንዓኻ ገዲፈያ ነይረ እቲ ኣንሰር፣ but it's okay. ክደግመልኪ ሕቶ? To say the truth. No, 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 لا، لا، كاين problem. ኣነ እንታይ ሽሙ ገይረ ተረዲኣዮ ቁሩብ። ሕጂ ንስኻ ምስ ገልጽካዮ፣ ኦኬ? ጽንሒ፣ ጽንሒ፣ ኣልጀሚዕ ነይራ። ኣልጀሚዕ በይንኺ ጥራይ ኣይኮነትን። እዚ ኩሉ ክእለት I know, yeah. ኣልጀሚዕ። Yeah, right, yeah. ኣነ ከምኡ ተረዲኣዮ ከማን፣ ያ። ኦኬ። ሕጂ ቁሩብ ክመልኣልካ፣ ዓረብ ትርዳእ ወላ ሓድነትና ብዓረብ እንተገለጸ ቁሩብ ክምልኣ፣ ድሓር ከኣ ንሱ ኣብዚ ኩዌስቸን ኣሎ ብዓረብ። ኣይዋ፣ ኦኬ። ንዓይ ጸገም የለን፣ ደሓን ነቶም ካልእ ዝሰምዑ ዘለዉ እምበር ክልቲኡ ጸገም። ክፍትን እየ ንዓኦም ከማን ነቶም ካልኦት ስለ ንሱ ገሊጽዎ እዩ። እንታይ ክብል ኣነ ይመስለካ? يعني أنا كأم ريتال، زي ما قال، المنظمة هنا هي ما منظمة سياسية، وده رد كمان للإخوة اللي بيسألوا هي منظمة مجتمع مدني ولا منظمة سياسية. أنا عايزة أقول نحن مظلة، مظلة لكل الكيانات اللي كانت تشتغل في الساحة السياسية، في الساحة المقاومة في ألمانيا. بالتالي طبعا كل المنظمات، بالمناسبة التنظيمات السياسية الموجودة عندها آليات مدنية بتمارس من خلالها الأنشطة هنا، لأنه ما بتصور إنه يعني كل العمل السياسي هنا يمارس تحت غطاء العمل المدني، ولكن نحن نعرف ده تنظيم سياسي ولا ده منظمة مجتمع مدني. دي حاجة واحدة. بالتالي أنا الناس اللي سألت، نحن مظلة، بنمثل الكيانات المقاومة اللي كانت موجودة في ألمانيا، وهي اللي أزعج ألمانيا وتواصلت معها بحيث إنها يعني تحل بعض الإشكالات. ንገርዋ በጃኹም ወዲእኪ ኣለኺ። ኦኬ። شخص يعرف. ኦኬ፣ ሕጂ ኣለኹ። ኦኬ፣ እስማዕ ኣለኹ። ኦኬ፣ ኦኬ። إذن نحن يعني بنمثل، زي ما قلت، الكيانات اللي حضرت المؤتمر في شهر 10 الفات في 2019، بغض النظر عن إيه هي في نظر الحكومة الألمانية هي منظمات مجتمع مدني ولا منظمات سياسية، ولكن هي منظمات، هي فقط ده الشيء المهم. يعني بنتعاطى مع الجميع، فقط ما يكون داعم للنظام. دي حاجة. العمل هو ولا المنظمة قانونيا هي مجتمع مدني، لكن ده ما يمنع إنه نحن تكون عندنا، ما نتكلم، ما تكون عندنا عندنا أنشطة، لأنه نحن من أهم الأشياء الأساسية والمهمة عندنا نحن هو فضح النظام لدى الحكومة الألمانية والضغط. أنا مسموعة؟ من السفارة الإريترية، ونقدم الخدمات اللي نحن ممكن نقدمها. ሓድነትና መስለኒ። ንዓይ ኣነ ከም ኡም ሪታል እዚ ስራሕ እዚ ኣብ ሎካል ስራሕ ዝኾነ እዩ። ኣብ ዶችላንድ ዝግበር። مالك شغالة زي حليقة؟ الإجابة يا إخواننا على السؤال الأول واضحة؟ الإجابة على السؤال واضحة؟ إذا أنتوا عايزين أنا أديكم أمثلة من التنظيمات والمنظمات الموجودة ممكن أديكم، يعني إذا شايفين ده ما كافي. فهمت علي؟ أوكي. عايزين، طيب أنا حديكم أمثلة حسب ما نحن نعرفها، طبعا بغض النظر عن إنها هي معروفة لدى الحكومة الألمانية بالأسماء دي ولا لا، ومعروفة كتنظيمات سياسية ولا لا، صراحة ما أعرف. هي لما سجلت عشان تحضر المؤتمر، هل عرفت نفسها بأنها تنظيمات سياسية ولا منظمات مجتمع مدني؟ أنا صراحة I don't know. لكن في ناس كان في من، يعني حزب الشعب الديمقراطي، كان في الجبهة، كان في جبهة التحرير الإريترية، يعني كان في ممثل حتى برئيسه، كان في رابطة المنخفضات، كان في الأحزاب العفر، اللي هو اثنين من العفر، أوكي، اللي هو الريكس، عفر البحر الأحمر وحكومة عفر البحر الأحمر في المنفى. طبعا غيرت الاسم، ما متذكرة بالضبط، الحزب العفري الإريتري الديمقراطي الإريتري، أو مجلس عفر الإريتريا. صراحة أنا بس حافظة الاسم القديم ذاك. بالإضافة لكده، كان في شبكة المرأة الإريترية. إذا أنتم، لا، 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 نحن شغلنا في داخل ألمانيا. المنظمة دي هي فقط للربط بين الجالية الإريترية وخدمة الجالية الإريترية داخل ألمانيا، والربط بينها وبين الحكومة الألمانية، والعمل على التمكين والانتجريشن، كلها برامج هنا داخل ألمانيا، ما لها علاقة، يعني ماشي، ولا تخصصنا سياسة. نحن ممكن نمارس أنشطة سياسية، ولكن المنظمة هي منظمة مجتمع مدني، تسجل وفقا للقانون الألماني هنا لتسجيل المنظمات. ده اللي حبيت أقول يا إخوة عشان ما أطول عليكم. ما عارفة حتى الأخ وين أنا حد نتنحس إنه ما جاوبت عليه، لكن ما عايزة أطول. ممكن أرجع له مرة ثانية إذا اعترضت. أوكي. معليش يا جماعة، قسام، معليش، يعني، أنت قبل كنت منقط، والآن أنا أخذت منك النقطة. قسام، أنا كحلفيتهم ቅድሚኡ ዘለኹም። محمد دار قسام ده قبلك، قسام، تفضل. عبد القادر شفا، تفضل. الآن أنت، أوكي، طوال على طول، تفضل. መርሓባ። ሰላም፣ ሰላም። ከመይ ኣምሲኹም? ስማዕ ዶ ኣለኹ? ስማዕ ኣለኹ ዶ? ኦኬ። ሽኩረን። ድሒረ መፅየ፣ ማዕለሽ፣ እቶም ኩልኹም ትከታተሉ ዘለኹም የቐንየልና። ሳልዋን ያዕቆብን ከዓ ብጣዕሚ ፅቡቕ። ባይ ዘ ወይ፣ ንሳልዋን ያዕቆብን ነዛ መደብ ንኽብሉ ኢና ልኢኽናዮም። እኻ ክሳተፍ እያ ነይራ እታ መደብ። ሓቅኻ ኢኻ ዝበልካ፣ ተሳትፎ ናይ ኩሉ ክህሉ ነይርዎ። ማዕለሽ። ብዝኾነ ሕጂ ኣነ ኣብዛ ሕጂ ክትጥቀስ ዝፀንሐት ዘረባ እንታይ እያ? ሕጂ እቲ ፈተነ እንታይ እዩ? ዝናህና ኣምብሬላ ንክምስረት ካብ ዝተገብረ ብዙሓት ኤርትራውያን ካብ ነዊሕ ግዜ ክቃለሱ ፀኒሖም ማለት እዩ፣ ምስ ናይ ጀርመን ትካላት። ኮንታክት እንዳገበሩ እዮም መስሪቶሞ፣ ገሊፆም ምኾኑ እዮም እቶም ብፆተይ። እቲ ዕላማ ከዓ ነቲ ኩሉ ኣብ ጀርመን ዘሎ ናይ ተቃውሞ ድምፂ ኣብ ሓደ ንምምፃእ እዩ ማለት እዩ። ሕጂ ኣብ ሓደ ንምምፃእ ክበሃል ከሎ ብሓንሳእ ኮይኑ ዝሰርሓሉ መድረክ ንምፍጣር እምበር ሓደ ውድብ ንምፍጣር ኣይኮነን። እቲ ናይ ኤርትራ ፖለቲካዊ ኩነታት ንከምኡ እውን ዘፍቅድ ኣይኮነን። ካልኣይ ብዝተኻእለ መጠን እቲ ኣብ ጀርመን ኮይኑ ዝንቀሳቐስ ዘሎ ውዳበታት ኩሉ ንክሳተፍ ፈተነ ተገይሩ እዩ። ኩሉ ግዜ ብዝስራሕ ስራሕ ፐርፌክሽን የለን። ምስ መስርሕ እዩ እቲ ፐርፌክሽን ዝመፅእ ማለት እዩ። ሕጂ እታ ዘላ ኩላና ኤርትራውያን ክንርድኦ ዘለና፣ ብስም ኤርትራ ዝግበር ምንቅስቃስ እንተሃልዩ ይምልከተና እዩ። ብሽምና ስለ ዝግበር ዘሎ እቲ ምንቅስቃስ ይምልከተና እዩ። ሕጂ ከምዚ ዓይነት ኣምብሬላ ተመስሪቱ ክበሃል ከሎ ኣብኡ ዘይተሳተፈ ሰብ ንምንታይ ዘይተሳተፍኩ ገዲፎም ንገለመለ ኢልካ ኩራ ዘይኮነ፣ እዚ ፖለቲካ እዩ። ወላ ክኽልክሉኻ እንዳፈተኑ እውን ፈንጢስካ ክትኣትዎ ክትክእል ኣለካ። ምክንያቱ መሰልካ እዩ። እቲ ዝግበር ዘሎ ውዳበ ብስም ኤርትራ፣ ብስም ኤርትራ ዝግበር ዘሎ ክትኣትዎ ኣለካ ማለት እዩ። ምስኣ ተተሓሒዛ፣ ሓንቲ እውን ሕቶ፣ ኣገዳሲት ሕቶ ተላዒላ ነይራ። ስለምንታይ ኢና ኤርትራውያን ሲ፣ እቲ ድኽመታት ካብ ምንታይ ዝመፅእ እዩ ገለ ትብል ዓይነት ማለት እዩ። መረብ፣ ወይ ከዓ ሽዋ፣ ኣልዒላታ ነይራ፣ ሰሚዐያ ነይረ። ኣገዳሲት ሕቶ እያ። ናተይ ርኢቶ እንታይ ኮይኑ ይስማዓኒ፣ እዚ ናህና ወለዶ እንተርኢናዮ፣ እቲ ቅድመና ዝነበረ ወለዶ ወላ እዚ ብድሕረና ዘሎ ወለዶ ሲ ናቱ ውሽጣዊ ዓቕሚ ንኽዕቢ ዕድል ኣይረኸበን። እቲ ኣብ ግዜ ሰውራ ዝነበረ ወለዶ ብሰንኪ ናይቲ ሰውራ ኩነታት ግዜ ረኺቡ፣ ሩፍ ኢሉ፣ ቀሲኑ፣ ተማሂሩ፣ ፈሊጡ፣ ተመራሚሩ፣ ኣተሓሳስብኡ፣ ኣብሲሉ፣ ንኽነብር ዕድል ኣይረኸበን። ድሕሪ ናጽነት ዝመጸ ወለዶ እሞ ኸዓ ኮነ ኢልካ ካብ ትምህርቲ ንምርሓቑ፣ በበይኑ፣ ሽጣራታት ተጠቒምካ መንእሰይ ካብቲ ከም ዝርሕቕ፣ ናይ ትምህርቲ ተስፋ ከም ዘይህልዎ፣ ከይፈልጥ፣ ከይመርምር፣ ከይመራመር ተሰሪሕሉ እዩ። ስለዚ ሕጂ እንታይ ኮይና ማለት እዩ? ተነቀፍቲ ብናይ ርእሰ ምትሓት እተጠቓዕና ዓይነት፣ ሰባት ኢና ኮይና ዘለና። ክንፍውሶ እንተኮይና እቲ ቃልሲ ኣብ ውሽጥና ክንጅምር ክንክእል ኣለና። ሕጂ እቲ ቃልስና ንዲሞክራሲ፣ ንፍትሒ፣ ንምድላይ ኢና ንገብሮ ዘለና። ክንላበሶ ክንክእል ኣለና እቲ ዲሞክራስን ፍትሕን ባዕልና። ንሕና ዲሞክራሲያውያን፣ ንሕና ፍትሓውያን ክሳዕ ዘይኮና፣ እቲ ዲሞክራስን ፍትሕን ክሰፍን ኣይክእልን እዩ ማለት እዩ እቲ ሃገር። ስለዚ እቲ ቀዳማይ ቃልስና ምስ ነብስና ክኸውን ክኽእል ኣለዎ። ናብ ቃልሲ ክትኣቱ ከለኻ ህይወትካ እንኮላይ ክትሰውእ ኢልካ ካይተረፈ እዩ ዝውቶ። ሕጂ ንሪኦ ዘለና ግን ኣብ ገለ ተተነቒፍካ ወይ ገለ ተጻብኦ ተጋጢሙካ ብኣ ኮሪኻ ካብቲ ዘለኻዮ ውዳበ ምእላይ፣ ብኡ ጌርካ ኮፍ ምባል እዩ ዝረአ ዘሎ። ቃልሲ እንተኮይኑ ካባይ እያ ትጅምር። ክትጽረፍ ኢኻ፣ ንቀፍ ኢኻ፣ ሽዑ ተደፊእኻ ትወፅእ ዶ? ወላ ኣብታ ዘለኻያ ደው ኢልካ ቃልስኻ ትቕፅል። ሕጂ ኩላና፣ ከም ኤርትራውያን ክንለምዶ ዘለና ነገር መሰልና ክሕለወልና እንተኮይኑ ናይ ካልኦት መሰል ክንዛረብ እንተኮይና ካልኦት ከዓ ክዛረቡ፣ ክነፍቅድ ክንክእል ኣለና። ነቲ መትከላት ናይ ዲሞክራሲ ባዕልና ክንዋርሶ ክንክእል ኣለና ማለት እዩ። ስለዚ፣ ኣንዊሐ ኣለኹ መስለኒ። ይኣኽለኒ። Thank you. ጽቡቅ፣ የቐንየልና ዓብዱልቃድር ሽፋ፣ ነቲ ዝሃብካና ሓበሬታ፣ መብርሂ። ኣብ ርእይቶ ዘለዉ ሕጂ፣ ክልተ ሰባት ኣለዉ መስለኒ፣ መሓመድ ድራር ወመረብ ሰንሳዮ መን ኣሎ፣ መን ኣሎ፣ መን ኣሎ? ያ፣ ቀዳምነት መረብ እዩ ዘሎ። መረብ፣ تفضلي. ያ፣ ሰላም፣ ሰላም፣ የቐንየለይ ነቲ ኩሉ ዝሃብኩሞ መልሲ። ሕጂ ሓንቲ ጥራሕ ክትበርሃለይ ደልየ ዘለኹ። መቸስ፣ ከምቲ ዝበልኩሞ ልክዕ እዩ። ኩሉ ዝኾነት እምኒ ዝድርቢ ነዚ ስርዓት ብዝተኻእለ መጠን ከነተባብዖን፣ ከነዕብዮን እዩ ዘለና እምበር እንተ ደኣኒ